راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة لإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو مانيل جرمايي سلام كبرا سمعتي نايلومي سولوس 21 حملة فنونا يفلمالو مبال 10 حدا كفال زانتا كاب هلكيت رواندا نايز دحنت من سيما كلن مدب سبورتن كتقلليو مكتالكم بخبرينا عدمنا نابزينا كنسجرينا أرسطنو بسم مكات لبدا كورونا فيروس قبل على حزب إرترا تسعين زلو نايمن نبابروت أجمات كبكع زتصوع سلام وسلفي أب جنيفا تخيدو جبتي أب جودة إثيوبيان ليبيان زتكورة زته هجروا مخرم كل خلا كيدا يوغندا سدتنيا تدوب سودان أبز تعقبلوا معسكر بستوجهرة نعليت جيت بوحدو 3 سبات تقتلهم راديو إرنا أب إرترا لبدا كورونا فيروس نمكتا أزواتسه من كسقاس حزب درت أواج أب حيالو كبابيتات كبيد نايمن نبابروت أجمات فتيرو بمهلو حزبي قلت فتح كركب تصوع سلام وسلفي أب جنيفا تخيدو أتي أب 10 شعات حملة أب كتري بيت صحفة حبرات هاجراس تخيد سلام وسلفي أبلع الحزب إرترا بحفشة أبلع الحزبي زوبه دوباك أي بحر دما بفلاي تسعين زلو ستنا وحمر قاتن كبيتكا كي توتز خلكل أواجن كل علزت اللبيو أبتقاتامي بمحبر تتابعي 7 مسلات كي بحري بايتو يأكل سويزرلاندن من كسقات جنيفان استدالوه نكونتات لبدا كورونا فيروس هاب إرتران نعو سعيبو زوات أواجاتن أبلع الحزبي زفترو نايمن نبابروك ألولاون زقلت دبدا بيتات ناوانا صحفي حبرات هاجرات أنطونيو غوتريزن لعلويتي صحفي 7 مسلات حبرات هاجرات ميتشيلي باتشليتن أركبو أب إرترا لبدا كورونا فيروس كي لابع بزبل مغنيات كاب 10 تخلت تلكاتيت كلتشان عسرانات حيزو أبلع الحزبي تأوج زلو كاب بيت كي وتز خلك الأواج نتميتن كال محبراوي حساماتن أكاليعو كم زلو ككالح تنحيو بفلاي بمقفاف عساز النابر حزبي دوباو كايه بحري أتي كأند قداي زأواج كوينو مهلاو يوم تولادو تزوبا زملكتو جبتي أب جودة إثيوبيان ليبيان زتكورة زته هجراو مخرم كلخال مكيادا أفليتا أتي ببريزيدنت عبد الفتاح السيسي تمرحو منيستر مكلخال تغلالي حلقة ستاف سراويت حلافي هجراو دحنة تنتسطن منيستر جودة وصاي قداماي منيسترن أفنيا بارلمان ترايز تساتفو زته جبتي كاب إثيوبيان ليبيان نزن صلالوا زلو سقاتات اتقط مهلو أجبابات نممكار زعلميو أب ليبيا زخونا ناي وصا حيلي كوافر كم زي بلو تقلص جبتي نساب وغنا مستي بحبرات إمارات عرب كم زدقف زنقرلو بجنرال كليفة حفتر زمر حيلي وغنا كم زلات وكاز تركي نتي بحبرات هاجرات أفلط أزلو منقس ليبيا نمدقاف سراويتا بوغعي أوافرا بمهلاوة جبتي بوغنا ربحاتاتا نمحلاو سراويتا بمعراباو شنقت هاجر بوغعي كتلق كم التخل يقلص علو أب قدايتي نلاوي جبتي زفتاتن اتبلو الزلا أتقاقما نايلن إثيوبيا ماي كتعقرلو كم جمرت زربلو زلو ديغاتا دسون قدمه سممع زقبر زخونا يخونا إثيوبيا تبقسو كبي ساعبين كم زلو بسنبت 10 حملة أب زكايدتو زته هاجراو مخرم كلخال دقيما أتنقغالا أب سميناو يوغندا زوبا أوبونغي أب زركب معسكر تعقيبهم زلو سدتنياتا دوب سودان بزكايدوني عليت جيت بوحدو 3 سبات كقتلن كلو شد ما كم زقسلو لعلواي كوميشن سدتنياتات حبرات هاجرات ب10 حملة أب زرقوح مجلس يفليتو أبتي كاب 10 حملة حيزو فخم كبل تسنحق جيت لعلي كل 280 مسلليتات تقاتلو اتجيت أب سالستزي بتزامادي هادي كوانتلو أب مونغو سدتنياتات وتري سفينو مهلو اتكوميشن تقيسو داما كاب استبالت كوشت أكال تسريقو دحر محدارو أب مونغو استفلاليو عليتات جيت كم استغوهر يتحبيرو كاب تجيت زهدمو أستات 780 سدرا بيتات ناب جيزياوي مسنحي توسيدوم اللو 800 كاباتهم قلعيوم أب يوغندا مبزحتهم كاب دوب سودان زمصو 10 شحات سدتنياتات كلون كلو زيغاتات إرترا إثيوبيان سومالن ون ببزح تسديدوم أب كتما كامبالا كم زنبرو يفلت كبرا سمعتنا زينا تفتصيملو قصيلو مبل 11 زانتا كابل كيت رواندا نايز دحنت من اسي اما كلي كقربيو وين سليمان كترخلنا اما كلي لاي كدايات كداي
كاب هلكيت رواندا نايسترفت قوالا ستيت تاريخ صحفتي إما كلي إيلي باقيزة مس ستيف أوين ترقامي ممبر فقر الآياء معرف عسرت حدا نغم محرر زحلفكو قلسي اتم قتلتي نتجزان خلاقي كزي كفتشو أبز مجلو أوان أب عمي قتلت ينيري كتري كبابي ساعة حدا بيلي نيرو كابزوك حد حيزي من تقولهم حاجاتينياتات እግዚአብሔር ፍቅሩን ምሕረቱን ክህብ መጽሪያ ክግብሪ ውዒለ ምእንተቶም ቀተልቲ ክጽሊ ብዝፈተን ኩሉ ግን ነፍሰይ ምግባር አብይኒ እግዚአብሔር ምእንተ ዝጸልኡናን ዝፈቱናን ክንጽሊ ዝደሊ ኣነ ኸኣ ምስ እግዚአብሔር ጥቡቕ ዝምድናይ ውዘድልየኒ ዝነበረሞ ኣብ ውሽጠይ ግጭት ተፈጥረ ከም መካሓሓሲ ደጋጊሜ መቁፀርያ ክገብሩ ዋዕልኩ معلتاوي بتمسطو اقبرو نبركو بتداغاغامي ابونا ابسماي تنبرن سلام نعخن نابلكو 10 تغلتي وي 13 ساعات ابصلو تتصنه ابتا نزبدلوني يقرا كم زبل كلهم يقرا بللي تبل كفال مسبصحكو اتم قتلتي كيسكرو مفتن مخنياتو يقرا خبللهم زكالاي نبرن أبز خلأي تفتش كابت عميق صلوتي بدمت نايتهم قتلتي تبرابركو كمزي قبل علي تطويلهم زلو وينو تسمعني أما دكاسي ناي باستر مرزقاتيوم كل نبرتو فحفح يبلو ونيرم كراسي قماتلو أمن دقست سقلا سألي ودقو اتاقزا بتنتني اتيوم لا حدا خبقاتهم أبزرق أبزي إلو تشدرق أبتحت تفتش كله فتشو انداس تنفسكو كي سمعني إيدي بقفي حسكو درقا لكي بمنا امنيرو سلتار ماديو دقيمين أملاخا مسكنكو لبئكن لعلعاقا مهرام أي حدا قتن سحقهم سمعني ري سبا مقتل وفيرهم كنسهم يزناقوا يمنيرهم أبقى هنم إسات كأتو تمنى خلو اترماديو دمت قبري أزاني عدئي تقلو تجمهركو بتجخا كويت اترماديو كابتا زغمت كياخي تنقسقسا بتجخا خنقسقس واي تفقدلو أدحنا كويتا رأسي كقاصل جمره اتقنزاو حشختا دما دقيمو تملسني من تايقي نكزابير تسوعيو زلخي كابتم قتلتو رو تحشيخي لك عكمتو نسوم زقل أخدو نسخت صليهم يلخن كابناتهم زي حيش كرحن تلكي كموتو مشت مني اللو مالخي حق اخنا الزارب انتو خناس كموتو تمني خلوم تراي زي كونس بعلى خيخت قتل يوم تمنيخي وروح له في حل فكس እግዚአብሔር ከሰቅዮ ምን ኣብ ገሃነም እሳት ክእትዎ ምን ጸልይኺ እቶም ቀተልቲ በተሓደ ወገን ናይት መንደቕ ዝገብርዎ ዝነበሩ ምንቅስቓሳትን ድምጽን መስማዕኩ ጸሎተይ ቀጸልኩ እግዚአብሔር ብቻ ኸርሕቆ
كفتنا أد كأطلعي كالكون نإجزابي رايت تصوعيه زبل دمتي أمونغو كل فني حساويت مخان كيف اللجي كل جزء أفكارك كان نابلكي الناس اللي خطيسويه إجزابير نقولنا بملكو عن بمسلون دايكوناني فتيرونا نأملاخ أفكارنا بالكس فتراته خميجير كتسألي أمري تنزيزو اترخص منفس أبا أمري زمصوص نبرا حسابات تخكل مخانوس تبهلكو أب نفسه كفت صلوتي نيكسيا بيري يحسوين يري نتوم قتلتي كذكرا من كلخو كسب مستنفاس أبيني تلقي اسم معنا نيريو شعو انتو واحدة 4 و 5 زغنو أبقزات باستر تأخاخيبهم نيروم عويلهم يجدرون يباجو كأنبرو دمتهم زسخر يمز مسلو اتجدرو دما تقل زي نبريو نتتسق قتلهم نيشجئهم عبيئهم باب حدا قتلهم كلهم أي تنحسيالهم مليسخ صلخو وقويتا بجخا خبزر ما دير حقهم كابس كزاو تصيهم كينوتي عيعتا ناي دورفهم باجا ناي تأكوي منفس اسمع نبركو نزدقمك يقولون سألك اجزابير ايتبالي نظام قتلت من دي سريدوا نسو كوي زاد احنا كيبلك اجزابير حسوتا يرحنني نتوم قتلتي صلت كغبرلهم جمرا بيلا قرصكوا حلوا اجزابير بزي متأند لين نيريو بلبيكن كموتو زغبؤم يميلي زأمن نيري أشحت سبات كم زي عمتون كم زي قتلون ديري كتمتو ما يكالكون أبرئس بزحت نصحت سبات زفتصمو أصياف تكبارات شلل مبالو سأنكو نمنتاي خاوي تازي كال نجر كغبر تصبيني حتى تكون اجزابير كم يجير كقتلون نزفتون زلو سبات كم حرت تصبيني دروس درابيتين عرختين قتيلهم كخونو نزخلو سبات كم حر إذا تكباراوي يكون بحلو فونتهم قدايات كتصلي اللو بحدقني نتن عميس زقتلوونن أكلاتهم زقدلوومن زقتلوومن قدا كتصلي اللو بحدقني ما انتتهم بزي ولد دزترفون ما انت مبلتاتن ما انت فتحن كتصلد أحدقني قويتاي نزوم رقمات سخد قطع مدلد أمبر يقرأ خبلو اللومسي كإلني بك أي كإلني بك زكا ألا يكونن مجرشتو اتم قتلتي كوطو سمعكم مجمرتا كابت مدقسناي باستر صنيحم كا كابت غزا دحر ابت صرغيا دحر مصنح ጭደሮኦም እንሃሰሰ خደ ጸሎት አይቋረጽኩን ንእግዚአብሔር ስለዘደሐነና አመስገንኩዎ ነታርማዲዮ ኣብቲ ማዕጾን ክትከውን ኣእምሮይ ስለዘብራህለይ ወና አመስገንኩዎ أسي خادن قوي تايخا أزيدون كزخنا حسابات دماء غايب كاني بالكو بالبي تاني حقا أتم قتلتي نابي كونا بلوم يخوني لحسبكو نسد رابيتين وحاجتين حلوا وميلين صلخو ندي حلوا وويتا كل جزيبة أنا مستجنة أتيا
أبوي كأبقليل حساباته صغيرة يكون نمو أمنته قبر إلا تقلخو كنت أمي نبرون صلوتي بادو خوينو تسمعني أوش إيكا وققت العلاء نبتا أملخ فقرز خونيك زيابيهر أبزات الأملي أزلا نفسي كوينيك تسألي يكالكن بوشت أي محرتي قبو أمي لكوان تأمنكو نتهم قتلتي محرو من نابلكو كتسألي جمركو بزي متأن تساقهو كتسألي اللوم بزفتنكو ناب سيطان زلو زلو خوينو تسمعني وقويتها لبيك فتلي كما يبي لخص خمزلنا خمهرني كرحنتي كجفلو أون كربتون حيل يبلين مو حيل خاهبني نقولنا أجاك يومنا نفس مئتي يومنا نمقويتا أنا خا أوشت أيزلو أرحنتي كاب مخباروز تلعلس كسن كلنيو لبيتن كفن نقويتا محرت هبني بلكو أمو هترأتي ساعتها تصلخو درجة مقبن ماين نسو منا وصدكو ملو مشت كتصلي دحر ممساي نصبحيتون كتصلو عالكو كال أي معلتون كمو سالساي نابلكو ملو صمن تصلخو اتقزي كم هي حلف كم زنبري تفلت أنن معسن كندي ساعتن كم زدق أسكو خمان أيرد أنن حدا مشت أبطقاتي تحبينا اللوز نبرنا قزا أو يتسمعكو تنيحو هتاني بك نبري اتوم قتلتي نديو قراريصوم نتهصان أبصرجيا رحرحمو كيدوم كون اللوم اتهصان ملو لي تخبك حديرو أب أقامو قحو دمتو حليفو زسمعن دخمن كوينو دحر مرفاد أقام شت صد بلاء أبت خبابي أخلابات حنين كبلو مسمعكو خا أودا دا هيوت تهصان نحسبكو أكلاتي فتفت بلني نصح نفسي نايت قلعة قبل ما بكسيابيهر دحر مصلاي نيكسيابيهر هصان كم زغبرو سبات كمي يليكم محرمي لي حتتكو لك كم زبحدا خفلي نعل زلنا بزمسل كنت اكسيابيهر ملسلي كل خاتكم دقيقو اتهصانكا مساي زلو حنت قلال مسيا انت خوني نايزين معلتات تصلخو وصلوت مسيا نيرا اتهم قتلتي ولد املاخيم لكيو بتخفوا تكباراتهم كقص زغبؤم بربراويان فطراتهم مسنايكم وجن ولد እግዚአብሔርዮም كم تولدات حنسا زخونو ጨካናት حسوماتن حدغኛታትን ዮም ولدات مخانم ግን አይተርፎምን እዩ እቲ ዘውረድዎ ከቢድ ጉድኣት ይሪእዎ ነይሮም እዮም ግን አይተረድኦምን نحواتومن أحاتومن توتسي أعمقهم كي حسبوا عين يبلي سن يبلي دمسي سمم يوم نإكسيابيهر ون أحزينهم يوم نجزاء رأسهم ون كذاب كندي يقولوا كم زنبرو أي فلتون أمرهم بتبتهاجر أنت ألاليوز نبري يرخص منفس تبكيلي نيرو نفسهم كن نإكسيابيهر يا جأكانات كوان تخونو ولد እግዚአብሔርም ስለዚህ ወላኳ ወላድካ خأتلካ እናፈተነ يقرخت ብለሉ ክብድ ይብል እንተኾነ ንውሉድ يقرክ ባህለሉ ይካልዩ بعين እግዚአብሔር እቶም ቀተልቲ ከም አባላት ስድራ ቤቱ መጠን ፍቅርን ምሕረትን ግብኦም እዩ ንእግዚአብሔር ደቅ ኻይተፍቅርና ብልኩ نعيا فكرني لخحتو كبدني أبتا قزيتي أيام بارا ما انت كلهم قتلتي اكزابير حتياتهم كحد قلهم زترلخو
እግዚአብሔር ቅድምና የተቀታለ ኃጢአቶም ዕዳ ክኸፍሉ ካብ መሬት ክጽውዖም እንከሎ ነታ ኣዝዩ ከቢድ ገይግኦም ተረዲኦም ንስሓ ካእቱ ጸለኹሎም እታ ቦይ ዝሃበኒ መቁፀርያ ኣብ ኢደይ ሒዘ ደጋጊመ ጸለኹ ሕጅውን እግዚአብሔር መለሰለይ محريم زقبروا يفلتوني ممو محريم بتما قلتتي أزيو أكد داس مدرخ نايم محرني قريتها مديكو كنت عين كيمتاينون كاد اللي جمره لبين إكسابيحر مسكفت كله بتزي وداء فقرو تنكفني إنما جمرها كزيخ اتهم قتلتي أدنقتوني إكسابيحر حد أتهم كحد قلو من لنفسهم نبرهنو كنت أن تطلقو شعا مشت بنتو حلنان نتو لبن تطلقو كباب سعين مدريس تعجق الله معالتة حيزخ نمجمريا كزي أمرو يعرفو نوام دكاسكو أزي تكتاتلو زلخم كاب كتما باريس بقتا زفنو دمتي راديو رنايو ناب سومنا مدب سبورت قدمي مسغارنا نمزخر كندي نتازينا كسمعكم أب إيرترا لبدا كورونا فيروس نمكتا زوصه من قسقاس حزب زدرت أواج أب حيالو كبابيتات كبيد ناي منبابرو صقمات فطيرو بمهلاو حزبي قلطو فتح كركب صوع سلماو سلفي أب جنيفا تخايدو أتي بعصر شوعات حمله أب قطر بيت صحفت حبرات هاجراس تخايده سلماو سلفي أب لعل حزبي زوبا دوبا كي بحر دما بفلاي تهصعين زلو استناوح مرغاتن كبيتكا كيتوص زخلكلن أواج كلعل زطلبيو أب تقاطامي بمحبر تطابقي سبا مسلات كي بحري بايتو ياكل سويزرلاندن من قسقات جنيفان استدالوه نكونتات لبدا كورونا فيروس ابيرتران نعو سعيبو زوص أواجاتن أب لعل حزبي زفترو ناي منبابرو قلولاون زغلص دبدابيتات ناب وانا صحفي حبرات هاجرات أنطونيو غوتريزن لعلويتي صحفيت سبا مسلات حبرات هاجرات ميشيلي باتشليتن تركيبو أبيرترا لبدا كورونا فيروس كيلابع بزبل مغنيات كاب 12 لكاتيت 2020 حيزو أب لعل حزبي تأوج زلو كاب بيت كيوص زخلك الأواج نتميتن كالئ محبراوي حساماتن أقاليعو كم زلو كقالح صنيحيو بفلاي بمغفاف عسا زنابر حزبي دوباو قيح بحري اتي قندي قداي زأواج كوينو مهلاويوم تولادوت زوبا زملكتو ግብፂ ኣብ ጉዳይ ኢትዮጵያን ሊብያን ዘተኮረ ዘተ ሃገራዊ ምክሪ ምክልኻል ምክያዳ ኣፍሊጣ እቲ ብፕረዝደንት ዓብደልፈታሕ አልሲሲ ተመሪሑ ሚኒስተር ምክልኻል ጠቕላሊ ሓለቓ ስታፍ ሰራዊት ሓላፊ ሃገራዊ ድሕነትን ፀጥታን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቀዳማይ ሚኒስተርን ኣፈኛ ፓርላማን ጥራይ ዝተሳተፎ ዘተ ግብፂ ካብ ኢትዮጵያን ሊብያን ዘንጸላልዋ ዘሎ ስጋኣታት እትገጥመሉ ኣገባባት ንምምካር ዘዕለመዩ أب سميناو معراب يوغندا زوبا أوبونغي أب زركب معسكر تعقيبهم زلو سدتنياتا دوب سودان بزكايدو ني عليت قجت بوحدو سلسة تقتلهم شدش دما كم زغسلو لعلواي كوميشن سدتنياتات حبرات هاجرات بعسر شعات حمله أب زرقوح مجلس يافليتو أبتي كاب 10 حملة حيزو فخم قبل صنح قجت لعلي كل 280 مصللي تقتلو
ካብቲ ግጭት ዝሃደሙ ኣስታት 780 ስድራ ቤታት ናብ ጊዜያዊ መጽንሒ ተወሲዶም ኣለው። 80 ካብኣቶም ቆልዕዮም። ኣብ ዩጋንዳ መብዛሕቶም ካብ ደቡብ ሱዳን ዝመጹ 10,000 ስደተኛታት ክህልውን ከለው ዜጋታት ኤርትራ፣ ኢትዮጵያን ሶማልን እውን ብብዝሒ ተሰዲዶም ኣብ ከተማ ካምፓላ ከም ዝነብሩ ይፍለጥ። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ሰላም ከመይ ተቐኒዩ ዝኸበርኩም ኣፍቀር ስፖርት ንሎሚ ሶሉስ 21 ሓምለ ዘዳለናዮ ዝተፈላለየ ትሕዝቶ ዝሓዘለ መደብ ስፖርት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ምክትታልኩም ብኽብሪ ንዕድም። ኣሰልጣኒ ክለብ ዋትፎርድ ኒገል ፒርሰን ከም እተባረረ ዝተፈላለያ ማዕከናት ዜና ስፖርት እንግሊዝ ይገልጻ ኣለዋ። ብ34 ነጥቢ መበል 17 ደረጃ ሒዛ ዘላ ዋትፎርድ ኣብ ወሳኒ መድረኽ ውድድር ማለት ፕሪምየር ሊግ ንኽዛዘም ክልተ ጸወታታት ጥራይ ተሪፍዎን ከሎ ንኣሰልጣንያ ክትሰጉግ ሙሳና ንብዙሓት ወገናት ኣገሪሙሎ። ወዲ 56 ዓመት ፒርሰን ኣብ ወርሒ ታሕሳስ 2019 መዝነት ምስልጣን ምስ ተረከበ ኣብ ፈለማ 7 ግጥማት ኣከታቲሉ 4 ግዜ ዝተዓወተ እዩ። ፕሪምየር ሊግ ዳግማይ ካብ ዝቕጽል ንድሕር ግን ካብ 7 ጸወታታት ኣብ 2 ጥራዩ ክስዕር ክኢሉ። ኣብዚ ዓመተ ውድድር ጥራይ ኣቐዲማ ንኣሰልጠንታ ጃቪ ጋርሻን ሳንቸዝ ፍሎሬዝን ቀይሕ ካርድ ዘርኣየት ዋትፎርድ ሎሚ ምሸት ምስ ማንቸስተር ሲቲ ኣብ መዛዘመ ዕለትካ ምስ ኣርሰናል 2 ከበድቲ ጸወታታት ይጽበያ ኣሎ። እታ ጋንታ ካብ ናይ ምውራድ ዞባ ብ3 ነጥቢ ጥራይ ኣምሊጣ ብምህላዋ ኣብ ፕሪምየር ሊግ 100 ካብ 100 ቀጻልነታ ከተውሕዝ እንተዳ ኮይና ኣብዘን ተሪፈና ዘለዋ 2 ግጥማት ብውሕዱ 4 ነጥቢ ክትረክብ ክትግደድ እያ። ሊቨርፑል ድሕሪ 30 ዓመታት ንዝተዓወተትላ ዋንጫ ሻምፒዮን ፕሪምየር ሊግ ዓዲ እንግሊዝ ጽባሕ ምሸት ምስ ክለብ ቸልሲ ኣብ ስታድየም ኣንፊልድ ድሕሪ ምጽዋታ ክትርከባ እያ። እታ ጋንታ ነቲ ስነ ስርዓት ኣብቲ ድሮ ካብ ዝተፈላለዩ ደገፍቲ ብዝተኣከበ ባነራትን ኣርማታትን ወቂቡ ዘሎ ኮፕ ተባሂሉ ዝፍለጥ ሓደ ክፋል ትሪቢዩን ናይ ስታድየማ ከተካይዶ መደብ ሒዛላ። ነታ ዋንጫ ቀርሲታ ክለብ ዝኾነ ሰር ኬኒ ዳልግሊሽ ንሓለቓ ጋንታ ጆርዳን ሃንደርሰን ከስተልሞ እዩ። ሊቨርፑል ኣብ 1990 ንመወዳእታ ግዜ ሻምፒዮን ፕሪምየር ሊግ ኣብ ዝኾነትሉ ነታ ጽዋዕ ብመሪሕነት ኣብቲ እዋን ኣሰልጣንያ ዝነበረ ሰር ዳልግሊሽ ያምጽኣታ። ጽባሕ ነዛ ዋንጫ ዝርከባን ኣብ 2019 ድማ ንዋንጫ ሻምፒዮንስ ሊግ ኤሮጳ ዘለዓለ ሃንደርሰን እውን እንተኾነ ኣብ 2011 ብመንገዲ ሰር ዳልግሊሽ ምስ ሊቨርፑል ዝተጸንበረ ተጻወታ እዩ። ንጋንቶም ብዝህብዎ ተርኑዕን ዘይቋርጽን ሞራል ኣብ መላእ ዓለም ፍሉጣት ዝኾኑ ደገፍቲ ሊቨርፑል ነዚ ዘሎ ህልው ኩነታት ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ግምት ምእታው ጽባሕ ኣብ ኣፍ ደገ ስታድዮም ተኣኻኺቦም ሓጎሶም ከይጽንብሉ ክለብ ሊቨርፑልን ኣመሓዳሪታ ከተማን ምሕጽንታ ኣቕሪቦም ኣለዉ። ቅድሚ 3 ሰሙን ቸልሲ ኣብ ልዕሊ ማንቸስተር ሲቲ 2-1 ተዓዊታ ሻምፒዮንነት ሊቨርፑል ምስ ተረጋገጸ በሽሓት ዝቝጸሩ ደገፍታ ጋንታ ካብ ሕማም ኮቪድ-19 ከይሰጉ ኣብ ኣፍ ደገ ስታድዮም ኣንፊልድ ብምትእኻብ ሙሉእ ለይቲ ባህቶም ብጭድርታን ሳዕስዒትን ክገልጹ ሓዲሮም እዮም። ንክለብ ሊድስ ዩናይትድ ካብ ውድድር ሻምፒዮንሺፕ ናብ ፕሪምየር ሊግ ዘሰጋገረ ኣርጀንቲናዊ ኣሰልጣኒ ማርሴሎ ቤልሳ ንኽብሩ ብስሙ ኣብ ከተማ ሊድስ ሓደ ጎደና ክስየመሉ እዩ። ቤልሳ ነታ ብ1919 ዝተመስረተት ዓባይ እንግሊዛዊት ክለብ ድሕሪ ናይ 16 ዓመታት ብኩራትዩ ዳግማይ ናብ ፕሪምየር ሊግ መሊስዋ። ሊድስ ሻምፒዮን ምዃና ዘረጋገጸት መወዳድርታ ኮይና ዝሓገየት ዌስት ብሮም ዝሓለፈ ዓርቢ ብሃደስፊልድ 2-1 ድሕሪ ምስዓራያ። ኤልሎኮ ማለት እቲ ዕቡድ ብዝብል ቅጽል ስም ዝፍለጥ ቤልሳ ንሊድስ ኣብ ወርሒ ሰነ 2018 እዩ ተረኪብዋ። ንሱ ኣብ 2019 ሽልማት ርትዓዊ ጸወታ ፊፋ ክሽለም በቂዑ ነይሩ። እቲ ሰልጣኒ ነዚ ሽልማት ክወስድ ዝኸኣለ ኣብ ወርሒ ሚያዝያ 2019 ጋንቱ ኣንጻር ቀንዲ መተሓላልኽታ ኣስቶን ቪላ ንፕሪምየር ሊግ ክሕልፍ ዝኽእል ወሳኒ ግጥም ኣብ ተካይደሉ ዝነበረት እዋን ተጻዋታይ ኣስቶን ቪላ ተሃሪሙ ኣብ መሬት ወዲቑ እንከሎ ኣጥቃዒ ሊድስ ነቲ ኣጋጣሚ ናብ ረብሑ ቀይሩ ጎል ብምዝጋብ ንሊድስ 1-0 ንኽትመርሕ እኳ እንተኸኣላ ቢልስ ግን እዚ ፍትሒ ኮነን ብምባል ቪላ ኩዕሶ ኣብ ማእከል ሜዳ ጀሚራ ናብ ልዳት መጋጥምታ ጎል ክሳብ እተእቱ ተጻወቱ ኢዶምን እግሮምን ኣጣሚሮም ተዓዚሞም ክርእይዎ ብምእዛዝ መጋጥምቱ ተማዕራርያ ሸቶ ንኸተቝጽር ብምፍቃድ እዩ። እዛ ጎል ምስ ኣተወት እቲ ጸወታ 1-1 ስለ ዝተፈጸመ ሊድስ ኣብቲ ግዜቲ ካልእቲ ኮይና ናብ ፕሪምየር ሊግ ብቐጥታ ክሕልፍ ዝኽእል ዝነበረ ወርቃዊ ዕድል ስኢናያ። ኣውስትራልያዊት ናይ በረድ ምንሽርታት ማለት ስኬቲንግ ክኢላ ኢካትሪና ኣሌክሳንድሮቭስኪያ
ኣብ መበል 20 ዓመታ ኣብ ሳልስቲ እዚ ኣብ ሩስያ ዓሪፋ ኣብ ውድድር ኦሎምፒክ ሓጋይ 2018 ንኣውስትራልያ ወኪላ ዝተሳተፈትን ኣብ ሩስያ ዝተወልደትን ኢካትሪና ምኽንያት መሞትያ ዛጊት ብወግዒ ኣይተሓበረን ካብ 2016 ኣትሒዙ ምስኣ ተጸሚዱ ክወዳደር ጸንሐን ኣብ 2017 ድማ ሓቢርዋ ሻምፒዮን ዓለም ዝኾነን ኣውስትራልያዊ ሄርሌይ ዊንዶሰር ብሞት ካትያ ዝተሰማዓና ሓዘን በቓላት ክገልጾ ይኸብደኒ ብሓንሳብ ዝሓፈስናይ ዓወታት ዘይርስዓን ኣብ ልበይ ዝተወቕረን እዩ ብሓቂ ዘይተጸበኽዎ መርድዩ ብምባል ስምዒቱ ገሊጹ ካብ ዝሓለፈ ወርሒ ለካቲታት ሒዛ ካብ ውድድር ምንሽርታት በረድ ተሰናቢታት ጸንሐት ኢካትሪና ብሕማም ኤፒሌፕሲ ክትሳቐ ከም ጸንሐት ፍርሒ ዘይብላን ልክዕ ከም ዓሳ ኣብ ውሽጢ ባሕሪ ክትምሰል ትኽእል እያ ክብል ኣሰልጣንያ ድራይ ኬካሎ ሓቢሩ ኢካትሪና ኣብ ምፍላም እዚ ዓመት ካብ ውድድር ኣብ ዝተኣልየትሉ ወዲ ጋንታ ዊንድሶር ካትያ ናይ ጥዕና ጸገም ኣጋጢምዋ ካብ ውድድር ትሰናበት ብምህላዋ ደጊም ሓቢርና ኣብ መድረኽ ኣይክንቀርብን ኢና ጥዕናን ኩሉ ሰናይን ድማ ይምነየላ ብምባል ኣብ ኢንስታግራም መልእኽቱ ኣሕሊፉ ነይሩ እዩ ውድድር ኩዕሶ እግሪ ላሊጋ ሳንታንዳር ስጳኛ ወቕቲ ስፖርት 2019-2020 ብቕድሚ ትማል ሰንበት ኣብ ዝተዛዘመሉ ክለብ ሪያል ማድሪድ ንባርሰሎና ብ5 ነጥቢ በሊጻ ብ87 ነጥቢ ክብረ ወሰን ብዝሓዘ ብዝሒ ንመበል 34 ሻምፒዮን ኮይና ክለባት ኣትሌቲኮ ማድሪድን ሴቪያን ሳልሳይን 4ን ደረጃ ብመሓዝ ንውድድር ሻምፒዮንስ ሊግ ኤሮጳ ሓቢረን ክሓልፋን ከለዋ ካብ 5 ክሳብ 7 ዘሎ ተርታ ዝተማስሖ ጋንታታት ቪያሪያል ሪያል ሶሲዳድን ግራናዳን ከዓ ኣብ ውድድር ሊግ ኤሮጳ ክሳተፋየን ሌጋነስ ማዮካን ኢስፓኞልን ብሸነኸን 3 ዳሕረወት ጋንታታት ኮይነን ብምፍጻመን ንዓመታ ኣብ ታሕተዋይ ዲቪዥን ክጻወታየን ብውልቂ ኣጥቃዒ ባርሰሎና ሊዮኔል ሜሲ ንሻብዓይ ግዚኡ ተዓዋቲ ሽልማት ፒቺቺ ብምዃን ክብረ ወሰን ሒዙ ሜሲ ነዚ ሽልማት ዝበቕዐ ብቕድሚ ትማል ሰንበት ጋንቱ ንኣላቨዝ 5-0 ኣብ ዝረታዓትሉ ጸወታ 2 ጎላት መቑጻር ንናይዚ ዓመተ ስፖርት ናይ ላሊጋ ብዙሕ ሸቶታቱ ናብ 25 ክብ ብምባል ክኸባ ምዝጋብ ሸቶ ድሕሪ ምዃኑ እዩ ኣጥቃዒ ሪያል ማድሪድ ካሬም ቤንዘማ ብ21 ጎላት ካልኣይ ኣጥቃዒ ቪያሪያል ሞሪኖ ጀራርድ ድማ ብ18 ሸቶታት ሳልሳይ ተርታ ሒዞም ብዘይካዚ ሜሲ ኣብዚ ዓመተ ውድድር 21 ኩዓሳሱን ሸቶ ብምኽሻኑ ብወዲ ጋንቱ ነበር ዣቪ ሄርናንደዝ ብ20 ቀረብ ተታሒዙ ንጸንሐ ክብረ ወሰን ሴርዎ ሓላቐ ጋንታ ሪያል ማድሪድ ሰርጂዮ ራሞስ ቦገኑ ኣብዚ ናይ ውድድር ወቕቲ ብሰንበት ኣብ ልዕሊ ሌጋነስ መበል 11 ሸቱ ኣትዩ ኣብዚ ሒዝናዮ ዘለና መበል 21 ክፍለ ዘመን ኣብ ላሊጋ ኣብ ሓደ ዓመተ ስፖርት ዝበዝሐ ጎላት ኣውፂሩ ዝጸንሐ ተኸላኻላይ ተጻወታይ ጌታፈ ዝነበረ ማሪያኖ ፐርኒያ ካውን ከሎ ክሳብ ብሰንበት ብራሞስ ዝምንጠል ድማ ብ10 ጎላት ወናኒ ክብረ ወሰን ኮይኑ ይጸኒሑ ኣቐዲሙ ምስ ኣትሌቲኮ ማድሪድ ኮይኑ 3 ግዜ ብሉጽ ሓላው ልዳት ተሰሚየ ሓላው ማዕጾ ሪያል ማድሪድ ቲባቲዮ ኮርቶዋ ንራብዓይ እዋን ተሸላሚ ጽዋእ ዛሞራ ንምዃን በቂዑ ንዋንጫ ሻምፒዮን ላሊጋ ሳንታንዳር ስጳኛ ንቐንዲ መቐናቕንቶም ሪያል ማድሪድ ሓሊፎም ዝሃቡ ተጻወቲ ክለብ ባርሰሎና ካብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ትሒዙ ዝዕልሞም ዘሎ ኣሰልጣኒ ኤንሪክ ሴቲየ ሶላር ብፓትሪክ ክላይፈርት ክትካእ ባህጊ ከም ዘሎ ጋዜጣ ሙንዶ ዲፖርቲቮ ኣፍሊጣ እዚ ኤልማይስትሮ ብዝብል ቅጽል ስም ዝፍለጥ ኣሰልጣኒ ብተደጋጋሚ ነጥቢ ኣጥፊኡ ንጽዋእ ላሊጋ ንሪያል ማድሪድ ብምርካቡ ኣብ ትሕቲ ጽዑቕ ጸቕጢ ከም ዘሎ ይግለጽ ኣብዚ ሕጂ እዋን ዳይሬክተር ቤት ትምህርቲ ኩዕሶ እግሪ ባርሰሎና ኮይኑ ዝዓይ ዘሎ ክላይፈርት ተጻዋታይ ባርሰሎና ዝነበረ እዩ ማልያታ ክለብ ለቢሱ ኣብ ዘሰላሰሎ 256 ግጥማት 122 ጎላት ኣመዝጊቡ ነይሩ ተጻዋታይ ክለብ ኒውካስል እውን ዝነበረ ክላይፈርት ጫምኡ ድሕሪ ምስቃሉ ኣብ ኔዘርላንዳውያን ክለባት ኤልማርክን ኔሴ ናይ መኽንን ተሓጋጋዚ ኣሰልጣኒ ኮይኑ ነጢፉ ወዲ 44 ዓመት ክላይፈርት ብዘይካዚ ቀንዲ ዓላሚ ተቐያሪት ጋንታ ክለብ ትዌንቴ ከምውን ሃገሩ ኔዘርላንድ ሳልሳይ ደረጃ ብዝሓዘትሉ ውድድር ዋንጫ ዓለም 2014 ተሓጋጋዚ ኣሰልጣኒ ሉዊስ ፋንሃል ኮይኑ ሰሪሑ ቀድሚ ናብ ባርሰሎና ከም ዳይሬክተር ኣካዳሚ ኮይኑ ምምላሱ ዳይሬክተር ኩዕሶ እግሪ ክለብ ፓሪስ ሳን ጀርማ ኮይኑ ዝዓየ ክላይፈርት ንሞዴልን ቅድን ክለብ ባርሳ ከም ከብዲ ኢዱ ከም ዝፈልጦ ብሰፊሑ ይንገረሉ ክለባት ኣርሰናልን ቸልስን ንናይዚ ዓመት ዋንጫ ኤፍኤ ንምጭባጥ ዝመጽእ ባሕቲ ነሓሰ ኣብ ዌምብሊ ስታድዮም ክራኸባየን እዘን ክልተ ጋንታታት ናብ ፍጻሜ ክበጽሓ ዝኽኣላ ንማንቸስተራውያን መጋጥምተን ድሕሪ ምኹርናዕን እየን ኣርሰናል ብቐዳም ብክልተ ጎላት ፒየር ኤሜሪክ ኦባምያንግ ንማንቸስተር ሲቲ ክትግልፍ እንከላ ብሰንበት ድማ ቸልሲ ሓላው ልዳት ዴቪድ ዳያ ብዝፈጸሞ ሩይ ጉድለታት ብሸቶታት ኦሊቬ ዥሩድን ማሶን ማውንትን ንማንቸስተር ዩናይትድ 3-1 ብምስዓር ካብ ፍጻሜ ኮሊፋታ
ብሩኖ ፈርናንደዝ መእተዊ ገዛ ኮይና ንዝቐረበት ሸቶ ዩናይትድ ከቁፅራን ከሎ ተኸላኸላይ ሃሪ ማግዌር ድማ ንመዛዘሚት ጎል ቸልሲ ናብ ገዛእ ልዳቱ ኣትይዋ እዚ ናይ ሳልስቲ ዝውፅኢት ንማይክል ኣርቴታን ፍራንክ ላምፓርድን ኣብ በኽሪ ናይ ምስልጣን ዘመኖም ንዋንጫ ንኽወዳደሩ ኣኽኢልዎም ኣሎ ጋነራውያንን ሰማያውያንን ኣብ 2017 እውን ብተመሳሳሊ ጽዋእ ኤፍኤ ንምልዓል ናብ ናይ መዛዘሚ ግጥም በፂሖም እዮም ኣብቲ እዋን ነታ ዋንጫ ኣርሰናል ተዓዊታትላ ነይራ ቸልሲ ብወገና ኣብ 2018 ንማንቸስተር ዩናይትድ 1-0 ብምርታዕ ነዛ ጽዋእ ኣብ ከብሓ ክትጽምብራ በቂዓያ ንጽዋእ ኤፍኤ 13 ግዜ ብምስፍሳፍ ክብረ ወሰን ሒዛ ዘላ ጋንታ ኣርሰናል ክትከውን ከላ ቸልሲ ድማ 8 ግዜ ነዚ ውድድር ከሲባትሉ ኣብ ውድድር ፕሪምየር ሊግ ዓዲ እንግሊዝ ብ53 ነጥቢ 10 ደረጃ ሒዛ ዘላ ኣርሰናል ውድድራ ምስ ቀዳሞ 6 ጋንታታት ኮይና ንምፍጻም ኣሰጋፊ ዕድል ሒዛ ብምህላዋ ንዝመጽእ ዓመት ኣብ ኤውሮፓ ሊግ ክትሳተፍ እንተደኣ ኮይና ባሕቲ ነሓሴ ንቸልሲ ግድን ክስዕር ኣለዋ ኣብ ወርሒ ግንቦት 2019 ኣብ ዝተኻየደ መዛዘሚ ግጥም ሊግ ኤውሮፓ ቸልሲ ንኣርሰናል 4-1 ስዒራ ኣብ ናይዚ ዓመት ግጥማ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ካብ ምስታፍ ኣጓናዲባታላ ኣብ ዝመጽእ ሰሙን ድማ ብተመሳሳሊ ኣብ ውድድር ሊግ ኤውሮፓ ካብ ምስታፍ ክትዕንቅጻ ድያ ዋላ ኣይፋል ስታድየም ወምብሊ ዝምልሶ ሕቶ ክኸውን እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግጥማት ፕሪምየር ሊግ ዓዲ እንግሊዝ ብቐዳመ ሰንበት ቀጺሉ ነይሩ በርንለይ ናብ ታሕተዋይ ዲቪዥን ምምላሳ ንዘረጋገጸት ኖርዊች ከምውን ሳውዛምፕተን ንቦርንማውዝ ብተመሳሳሊ ውፅኢት 2-0 ኣፋኒነን ብዘይካዚ ኣብ ቸልሲ ብሓንሳብ ኮይኖም ዝሰርሑ ኣሰልጣኒ ቶተንሃም ሆዜ ሞሪኖን ዓላሚ ሌስተር ሲቲ ብሬንዳን ሮጀርስን ብሰንበት ኣብ ዝተረኸብሉ ናይ ሞሪኖ ቶተንሃም 3-0 ተዓዊታ እዚ ስዕረት እዚ ነታ ንውድድራ ምስ ቀዳሞት 4 ጋንታታት ወዲኣ ኣብ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ንምስታፍ ክትቃለስ ዝሓገት ሌስተር ሲቲ ዓብዪ ጽፊዒት ኮይኑ ተረኺቡ ሊቨርፑልን ማንቸስተር ሲቲን ሱታፊኤን ዝተረጋገጸ ክኸውን ከሎ ብ63 ነጥቢ ሳልሳይ ተርታ ሒዛ ዘላ ቸልሲ ከምኡውን 62 ነጥቢ ኣብ ሃሊለን ዘለዋ ሌስተር ሲቲን ማንቸስተር ዩናይትድን ተሪፉ ኣብ ዘሎ ግጥማት ሓያል ጻዕሪ ክገብራ ክሕተታየን ቸልሲ ምስ ሊቨርፑልን ወልፍስን ማንቸስተር ዩናይትድ ድማ ኣንጻር ዌስትሃምን ኣንጻርታ እንኮ ጸወታ ተሪፏ ዘሎ ሌስተር ሲቲን ግጥማት ይጽበን ብፍላይ ዝመጽእ ሰንበት ሌስተር ሲቲን ማንቸስተር ዩናይትድን ሕድሕደን ዘሰላስለኦ ጸወታ ዓብዪ ግምት ተዋሂቦ ዘሎን ብርቱዕ ህልኽ ከንጸባርቕ ትጽቢት ዝግበረሉን እዩ ብዘይካዚ ቶተንሃም ወልቭስ ሼፈልድ ዩናይትድን ኣርሰናልን ናብ ውድድር ሊግ ኤውሮፓ ንዘእቱ 6ይ ደረጃ ንምሓዝ ብተመሳሳሊ ሓያል ቃልሲ ይጽበን ኣሎ ጋንታታት ንድሕሪት ንኸይምለሳ ኣብ ዝገብሮ ዘለዋ ምትህላኽ ሓንቲ ትግጥም ጥራይ ተሪፋታ ብ31 ነጥቢ መበል 19 ተሰሪዓ ትርከብ ቦርንማውዝ ካብ ምምላስ ንኽድሕን ኣዝዩ ጸቢብ ዕድል ኣለዋ ክልተ ጸወታታት ዘጽበን ብቕደም ተኸተል 31 ከምኡውን 34 ነጥቢ ኣዋህሊለን ዝርከባ ኣስቶን ቪላን ዋትፎርድን ከዓ ምስ ኖርዊችን ቦርንማውዝን ሓቢረን ንዘይ ምውራድ ዓብዪ ዕማም ክዓማ ኣለወን ፕሪምየር ሊግ ትማሊሶን ይምሸት እውን ቀጺሉ ምጽኡ ብራይተን ምስ ኒውካስል ሼፈልድ ምስ ኤቨርተን ወልቭስ ምስ ክሪስታል ፓላስ ተራኺበን ሎሚ ምሸት ሰዓት 8 ዋትፎርድ ምስ ማንቸስተር ሲቲ ሰዓት 10:40 ኣስቶን ቪላ ምስ ኣርሰናል ጽባሕ ምሸት ሰዓት 8 ማንቸስተር ዩናይትድ ምስ ዌስትሃም ሰዓት 10:40 ሊቨርፑል ምስ ቸልሲ ክፋለማየን ብቐዳም ኣርሰናል ማንቸስተር ሲቲ 2-0 ስዒራ ናብ ግጥም ፍጻሜ ዋንጫ ኤፍኤ ድሕሪ ምስጋራ ተጻወትታ ጋንታ ኣብ ክፍሊ መቐየሪ ክዳን ኮይኖም ብሓባር ናይ መዘከርታ ስእሊ ኣትሪፎም ነይሮም ነቲ ኣብቲ ጋጣሚ ዝተወስደ ስእሊ ሓላው ልዳት ኣርሰናል ኤማ ማርቲነዝ ኣብ ትዊተር ለጢፎ ነይሩ ኣብቲ ስእሊ ናይ ጸጋም ክንፊ ተኸላኸላይ ክለብ ኪራን ቱርነይ ማእከላይ ኣጻብዕቱ ፈልዩ ብምውጻእ ኣጽያፍ ምልክት እናገበረን ከሎ ይዝረአ ድሕሪ ትልጥፎ ቲርነይ ኣብ ትዊተር እዚ ስእሊ ከም ተዘርግሐ ኣይፈለጥኩን ምስ ኣካቢ ማልያናየ ዝዋዘ ነይረ እምበር ኣንጻር ካልእ ዝኾነ ይኹን ናይ ደገ ወገን ዝገበርክዎ ምልክት ኣይኮነን ስለዚ ብተግባረይ ዝጓየ ሰብ እንተደኣ ኣሎ ኮይኑ ብልቢ የቕሬታ ይሓትት ኢሉ ኣብ ትሕቲ ልጥፎ ናይ ቲርነይ ሓደ ኢንድሪያስ ኣይካይሰን ዝተባህለ ደጋፊ ኣርሰናል ኣብ ሆስፒታል ኮይኑ ዝተሳእሎ ስእሊ ብምስፋር እቲ ዝገበርካዮ ምልክት ኣንጻር እዚ ዘሳቐየኒ ዘሎ ሕማም መንሽሮ እዩ ኢለ እየ ዝኣምን ናይ ሎም ምሸት ጸወታ ኣዝዩ ሰሓቢ ነይሩ ናይ ብሓቂ ምሸተይ ምሸት ሓጎስ ጌርኩማ ብዝብል ጽሑፍ ኣሰኒዎ እቲ ስኮትላንዳዊ ተጻዋታይ ብሸነኹ እወ ብርግጽ ልክዕ ኣለኻ እቲ ምልክት ከምቲ ዝበልካዮ ኣንጻር ሕማም ካንሰር ይኹን ሎም ምሸት ኣንጻር ማንቸስተር ሲቲ ለቢሰዮ ንዝተጻወትኩ ማልያይ ክከላኸልየ ብምባል ንኣይካሰን መልሲ ይህብዎ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ቀሪብናዮ ዝነበርና ትሕዝቶና ተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ክሳብ ንራኸብ ንኹልና በቢ ዘለናዮ ሰላምን ጥዕናን